تايني زرا تايني لا أو كوني رأيون مالت عاوت إتي فيديو كحيدوه جن حدش مشتر الله سلامتا أي رسعكون كبرات تخاتلتي كما لكم دحندكم ببزلكم والسلام كتكونوا ناتمنكو حدشتي نزي channel زكونكم لايك شير سبسكرايب بمقوار متوعكم أي فلين قولكم يفتي مباركس نايلم عنتي تحستنا ويكعا أدينا بزعوا عاوتنا أكي مسبعال تحدارو ناتاتهم تحست أي حزلكم مسئية زلكم مالتيو عاوز حلفة فيديو عاود إتي فيديو زتل أخنا بأكي أمنولن وزي نعي مثل جن أنا يكون كم زي عينت كده نقول يبلي جراش يلوا مالتيو انت قنا جن موزحتيو هزبون إزي كنبريو إيو زبل حاسا ويك عارئتو نيرو مالتيو سلازي كورات بيتسب إزي مشتر انت أيو نزبل عمت الرشا فيديو قامت لكم يا نسخم بتا نزي channel لايك بمقار منكرو وقولكم يفوتي سلازي حدا حساب اسكخوكم فقرسي انتاي مالتيو فقري كاو سمعيت نلاعلو خوينو ناي كل التوغنات تبكي تمرتن مرددا ايو مرددا نحاساباتن سمعيتن مصامدتخا بزي فردي مقبال توافاينت او صباقن حماقن او صبقن حماقن اوان بحوار نمصنع زوسن وسانا كبري نبهرياتن دلياتاتن مصامدتخا عبي واقع مهاب أفقري انتاي كمالو ألوم اتم كندي قلفتاتن رقحتاتن لاباكم كنبلئنا حدا ناي فقر ركب عوتن طعين كخون زمسعو نقرات كنمالهم ألنا نأبنت امنت مسرت ناي زخوان ركب بزي امنت فقري كقصل أي خيلنيو سلازي مجمر يا نجر عفقري امنت كهل اللوا نصر ركب سمعت كان حسابات كان بقلتي مكفال بتعقستي مسمع مع اتصال ساي مدق قف نمعوالن حلمتاتن مصام الدخا ندحريت كي تقوتكا ويكعا كي تقوتتكا متبع اتي ربعي دمو يكرتا جيجاتات كهلوخا كم زخلو ترديخا يقرا موالن حلافنتكا موقصان سلازي جيجاتات عودك سبات كم زلو خوينو ناتا خهلي يخل ناتو يخهلي يخل جين اتي نقرات بيقرتا محلاف جيزة مهاب بحوار زحلفوهم ترقم زلو جيزتات مسرح مباركس كورات بيتسب فقري انتاي مالتيو الى حاتي تقم نيرة كمون افقري كمالو زلوهم نقراتن أفقري أيناي تنكارة كهب على وزبل نجراتن نارئنا تنحنا فقري مجمر يا نكر امنت كل اللو زوق العزيم كاب مترطار زتت العالم اسكاب حجي استات سلست ورحي زأكل بزي مسمع مع تنحهم يوم سلازي أما ترش إدمو إتي فيديو زرقيتو أكي نعوت أي أمون اللنيو مكنياتو انتايو سلام انتاي كيو أفقري امنة تزهل نيرو أكي نعوت أي متأرطرت النيرة
ግን ኮይኑሎ ጠርጢራላ እቲ ዝጠርጠረቶ ነገር እውን እነጭራሽ እንሱ ክቅበሎ አይከኣለን። ስለዚ ብዙሕ ግዜ ኣብ ዝማዕበለ ኢና ዘለና ኣብ ሕድሕድ ፍቁራት ካብ ዝዕዘቦ ነገራት እንተሎ ብጣዕሚ ደስ ዝብሉ ፍቁራት እንከለው ፍቅሮም ኣብ ዋጋ ዕዳጋ የእትይዎ ብድሕሪኡ ደሞ እንታይ ይመጽእ ፕራንክ ኢሎም ብዝጀመርዎ ባእሲ ይመጽእ ባእሲ ምስ መጸ ምፍታሕ ይመጽእ ምፍታሕ ምስ መጸ ደሞ ነጭራሽ ከም ዘይነበሩ እቲ ሓደ ፈጢኑ ካሊእ ይሕዝ እቲ ሓደ ደሞ ካሊእ ይሕዝ እዚ ኣብ መብዛሕትኦም ዩቲዩበራት ዝረአ ዘሎ እዩ። ስለዚ ንመጀመርያ ነገር ገንዘብ ፍቅሪ ክዕድግ ኣይኽእልን እዩ። ፍቅርኩም ኣብ ዋጋ ዕዳጋ ኣይትእትዩ። ፍቅሪ ኣብ ዋጋ ዕዳጋ እንክኣትእ እንከሎ እንታይ ዓይነት ሳዕብየን ይፈጥር ኢልኩም ትሓስቡ? ሓቀኛ ስምዒት ይጠፍእ ተቀድማይ ነገር ካልኣይ ስነ አእምራዊ ቁልውላው ይፈጥር ሳላሳይ ሓዳር ላብ ምፍራስ ይበጽሕ ረብዓይ ደሞ ስነ ምግባር ይባላሻ። ስለዚ ክቡራት ቤተሰብ ንዩቲዩብ ኢልኩም ንገንዘብ ኢልኩም ፍቅርኩም ኣብ ዋጋ ዕዳጋ ኣይትእትውዎ። ምክንያቱ ዘምጽኦ ሳዕብነታት ብዙሕ እምበር ዘምጽኦ ለውጢ የውልን ክብለኩም ይፈቱ ማለት እዩ። እስካብ ናብ ምፍላይ ካሊእ የብጽሐካ ኢና ከምኡ እውን ናይ ሰዓብቲ ናይ ተኸተልትኹምና ክብሪ ይሃልየኩም ናይቲ ርእይቶታትን ትሕዝቶታትን እውን ሓደ ከጋድዶ ይገብርና ኣብቲ ርእይታትን ኣስተያየትን ኣሕዋተይ ደሞ ቁጡብ እናበልኩም ማለት እዩ። ስለዚ ክቡራት ቤተሰብ እቲ ኣኪ ሒዛቶ ዝመጸት ትሕዝቶ እኳ ደኣ ዋላ ደኣ ለዓወት ይምሰል እቲ ፎቶ እምበር ዓወት ክሒድዎ እዩ ልኽሓዶ ምክንያት ደሞ ትክክለኛ ከም ዘይኮነ ብኢአይ ዝተቃናበረ ስለ ዝኾነ እዩ ማለት እዩ ክቡራት ቤተሰብ። ስለዚ ኣብዚ ሕዚ ሰዓት ኢአይ ዘይገብሮ ነገር የለን። ተደሊኹም ትጠንሱ ተደሊኹም ትሓርሱ ተደሊኹም ስለዚ ምጥንቃቅ እዩ በቃ ከምዚ ዓይነት ቪድዮ ክመፀኩም እንከሎ ፍቁራት ኮይንኩም መጀመርያ ከተስተውዕሉ ኣለኩም ማለት እዩ። ምክንያቱ በቃ ንስኻ ጠንካራ ጅግና ተኮይንካ ንዓኻ ልኽባእሱ ሕጥ ናበሉ ዝሓድሩ ሰባት ከም ዘለዉ እውን ኣይንረስዕ ማለት እዩ። ስለዚ ክቡራት ቤተሰብ ናይ ልማዓንቲ ዝነበረና ትሕዝቶ እዚ ይመስል ነይሩ። ብዝቕጽል ብኻሊእ ትሕዝቶ እስካብ ንራኸብ ስሰናይ ንዓኹም እናውልኩ ነዚ ቪድዮ እተፈቲኹምዎ ከምቲ ልሙድ ላይክ ሸር ሰብስክራይብ ብምግባር ምትዋዕኹም ኣይፈለየን ክብለኩም ይፈቲ። ሰናይ ቅንያት ኣብ ሓሳበተይ ወይ ከዓ ኣብ ርእዮታተይ ጌጋ እተልዩኒ ደሞ ኣረመታኹም ክቕበል እየ ሰብ ኮይኑ ዘይጋገ ስለዚ